صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، سر بھلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا، سر بھلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ تیرا، کیا دبے جس پہ حمایت کا ہو پنجہ تیرا، کیا دبے جس پہ حمایت کا ہو پنجہ تیرا، شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا، شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، تجھ سے در در سے سگور سگ سے ہے مجھ کو نسبت، تجھ سے در در سے سگور سگ سے ہے مجھ کو نسبت، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، اس نشانی کے جو سگ ہے نہیں مارے جاتے، اس نشانی کے جو سگ ہے نہیں مارے جاتے، حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا، حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، میری قسمت کی قسم کھائے سگانے بغداد، میری قسمت کی قسم کھائے سگانے بغداد،
ہند میں بھی ہوں تو دیتا رہوں پہرا تیرا، ہند میں بھی ہوں تو دیتا رہوں پہرا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے طلوہ تیرا، بد سہی چور سہی مجرم و ناکارہ سہی، بد سہی چور سہی مجرم و ناکارہ سہی، اے وہ کیسا ہی سہی ہے تو کریمہ تیرا، اے وہ کیسا ہی سہی ہے تو کریمہ تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے طلوہ تیرا، مجھ کو رسوا بھی اگر کوئی کہے گا تو یوں ہی، مجھ کو رسوا بھی اگر کوئی کہے گا تو یوں ہی، کہ وہی نا و رضا بندہ رسوا تیرا، کہ وہی نا و رضا بندہ رسوا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے طلوہ تیرا۔ جزاک اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم علیہ۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا، محمد کا رسولوں میں ہے جیسے مرتبہ اعلیٰ، محمد کا رسولوں میں ہے جیسے مرتبہ اعلیٰ، ہے افضل اولیاء میں یوں ہی رتبہ غوث اعظم کا، ہے افضل اولیاء میں یوں ہی رتبہ غوث اعظم کا، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ندا دے گا منادی حشر میں یوں قادریوں کو، ندا دے گا منادی حشر میں یوں قادریوں کو، کدھر ہے قادری کر لے نظارہ غوث اعظم کا، کدھر ہے قادری کر لے نظارہ غوث
کا عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو، عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو، تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا، تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو، عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو، تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا، تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، مریدی لا تخف کہہ کر تسلی دی غلاموں کو، مریدی لا تخف کہہ کر تسلی دی غلاموں کو، قیامت تک رہے بے خوف بندہ غوث اعظم کا، قیامت تک رہے بے خوف بندہ غوث اعظم کا۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا۔ فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے، فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث اعظم کا، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث اعظم کا۔ فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے، فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث اعظم کا، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث اعظم کا۔ ہماری لاج کس کے ہاتھ ہے بغداد والے کے، ہماری لاج کس کے ہاتھ ہے بغداد والے کے، مصیبت ٹال دینا کام کس کا غوث اعظم کا۔ فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے،
فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا، غوث اعظم کا، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا، غوث اعظم کا۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا۔ السلام علیکم۔ بہت اچھا تھا، اردو والا نہیں پڑھیں گے، ایسا پڑھتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ دل میں دلدار ہے تو سب کچھ ہے، ایک میرا یار ہے تو سب کچھ ہے۔ دل میں دلدار ہے تو سب کچھ ہے، ایک میرا یار ہے تو سب کچھ ہے۔ اس طرف نعمتیں ہوں عالم کی، اس طرف نعمتیں ہوں عالم کی، اس طرف یار ہے تو سب کچھ ہے، اس طرف یار ہے تو سب کچھ ہے۔ معزز و محترم حاضرین، اللہ کا شکر کرو، کیسے کریم مولا ہے، جتنا بھی شکر کریں کم ہے۔ مولا فرماتے تم شکر کیا کرو، نعمت اللہ لا تحصوها، تم اللہ کی نعمتوں کو کاؤنٹ نہیں کر سکتے، گن نہیں سکتے، شمار نہیں کر سکتے۔ کتنی نعمتیں ہیں ان کو گن نہیں سکتے۔ یہ آنکھیں اس کی نعمت، یہ سماعت نعمت، بصارت نعمت، کلام نعمت، ارادہ نعمت، وجود نعمت، ہستی نعمت، حرکت نعمت، سکنت نعمت۔ گنتے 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 تم ختم ہو جاؤ گے، نعمتیں ختم نہیں ہوں گی، نعمتیں ختم نہیں، تم ختم ہو جاؤ گے مگر نعمتیں کبھی ختم ہونے والی نہیں، یہ حقیقت ہے۔ مولا کہتے ہیں ان تعدوا نعمت اللہ، اگر تم اللہ کی نعمتوں کو گننا چاہو تو گن بھی نہیں سکو گے۔ پھر وہ ایک ہی نعمت ہے، گن بھی نہیں سکو گے، نعمتوں کو گن نہیں سکو گے۔ کہ قرآن کیا کہتا ہے؟ تعدوا نعمت اللہ، یہ ایک ایسی نعمت ہے جسے تم گن نہیں سکتے، ہے یہ ایک نعمت۔ نعمت کہا واحد، ایک نعمت ایسی ہے جسے گن نہیں سکتے، وہ ایک بھی ہے اور کرو انیک بھی ہے۔ وہ ایک ہے
مگر ایسی نعمت ہے جس میں کروڑاں نعمتیں پوشیدہ ہیں. پھر کبھی سمجھائیں گے کہ وہ نعمت مولا نے کیوں کہا. ہم ترجمہ کرتے ہیں نعمتوں کو گن نہیں سکتے. اللہ کہتا میری ایک نعمت کو تم گن نہیں سکتے. نعمت کو گن نہیں سکتے. تو اتنی نعمتیں، بے شمار نعمتیں جنہیں گن نہیں سکتے. تمام نعمتیں ایک طرف، سب نعمتیں ایک طرف. یہ آنکھیں کافر کو بھی ملی ہیں، ہمیں بھی ملی ہیں. یہ کان کافر کو بھی ملے ہیں، ہمیں بھی ملے ہیں. یہ لب و دندان کافر کو بھی ملے ہیں، ہمیں بھی ملے ہیں. یہ ہاتھ کافر کو بھی ہیں، ہمیں بھی ہیں. یہ پاؤں کافر بھی چلتا ہے، ہم بھی چلتے ہیں. کافر بھی دیکھتا ہے، ہم بھی دیکھتے ہیں. کافر بھی سنتا ہے، ہم بھی سنتے ہیں. کافر بھی بولتا ہے، ہم بھی بولتے ہیں. کافر بھی کھاتا ہے اس کی نعمتوں کو، ہم بھی کھاتے ہیں. یہ ان نعمتوں میں مشترک، سب دونوں شریک ہیں. مگر یہ کیسی نعمت ہے، ایک ایسی نعمت ہے اس کا شکر ادا ہو ہی نہیں سکتا. ایک چھوٹی سی چھوٹی نعمت کا بھی شکر ہم سے ادا نہیں ہو سکتا. اس سانس کا شکر ادا نہیں ہو سکتا. ایک سانس کا، یہ حرکت، کتنی حرکتیں کر چکا میں تقریر کے شروع ہونے سے اب تک. کتنی حرکتیں کیا مجھے معلوم نہیں، کتنے ایکشن ہوئے مجھے معلوم نہیں. ایک حرکت کے لیے آدمی تڑپ جاتا ہے. آپ ہسپتال جائیے، ہاسپٹل جائیے، کوما کنڈیشن میں دیکھیے آدمی کو. اس کے چاہنے والے باہر کر پاؤں حرکت کیا، ہاتھ میں جنبش آئی. بچہ پوچھتا ہے ابا کے ہاتھ میں جنبش آئی؟ ڈاکٹر کہتا ہے ہاں کچھ جنبش آئی. پھولا نہیں سماتا کہ جنبش آ گئی، جنبش آ گئی. میرا باپ ہاتھ ہلانے لگ گیا، ہلانے لگ گیا. ارے کتنی بار ہم حرکتیں کر رہے ہیں، وہاں سے یہاں چل کے آ رہے ہیں، یہاں سے چل کے وہاں جا رہے ہیں. ارے یہاں سے بنگلور کوئی جا رہا ہے، بنگلور سے مدراس جا رہا ہے، ارے مدراس سے حیدرآباد جا رہا ہے. جاتا آتا رہتا ہے. کتنی حرکتیں اس سے سرزد ہوتی ہیں. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اللہ کا شکر کرنا تو کبھی ہاسپٹل جاؤ، آنکھیں بند کیا ہوا لیٹا ہے بندہ. بچہ پوچھتا کیا میرے باپ نے آنکھ کھول دی؟ ڈاکٹر کہتا ابھی ابھی کچھ کھلی ہے. یہ کتنی بار آنکھ جھپک رہی ہے. یہ تو نہیں کر رہا ہے، تیرا رب تیرا عین ہو کے تیرے آنکھوں کو چلا رہا ہے. تو نہیں چل رہا ہے، تیرا رب چلا رہا ہے. تو نہیں کلام کر رہا ہے، یہ کلیم حقیقی کا صدقہ ہے. تو حرکت نہیں کر رہا ہے، یہ اس کی قوت ہے تو جو تو حرکت کر رہا ہے. یہ اس کا کلام کا صدقہ ہے جو تو بول رہا ہے. یہ اس کے ارادے کا صدقہ ہے جو تو ارادہ کر رہا ہے. یہ تیری حرکت بھی اس کی نعمت، سکنت بھی نعمت. اگر ہر وقت متحرک رکھ دیں تو مر جائے گا آدمی. چلنا بھی احسان اور کھڑنا بھی احسان. کھڑنا بھی احسان، بیٹھنا بھی احسان. صرف کھڑا دیں تو دم نکل جائے گا. ابھی بٹھا رہے ہیں، کبھی کھڑا رہے ہیں، کبھی چلا رہے ہیں، حرکت دے رہے ہیں، پھر خاموش کر رہے ہیں. ہائے ہائے ہائے. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ. اے میرے بندو تم میری نعمتوں کو گن نہیں سکتے، گن نہیں سکتے تو شکر کیا کرو گے؟ ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی. مولا تو ہی سکھا، ہم تیرا شکر ادا نہیں کر سکتے، ہم سے ہو ہی نہیں سکتا. الحمدللہ کہنا تو زبان کس کی دی ہوئی؟ یہ زبان کس کی؟ یہ لب کس کے؟ یہ دانت کس کے؟ یہ بولنے کا ارادہ کس کا؟ پھر الحمدللہ. تمام تعریفیں اللہ کے لیے. اتنا بھی تو نہیں کہہ سکا، تو نہیں کہہ سکا، نہ تیرا باپ کہہ سکا، نہ تیرا استاد کہہ سکا، نہ تیرا شیخ کہہ سکا، نہ تیرا مربی کہہ سکا. الحمدللہ. یہ سب سے پہلے تیرے باپ نے نہیں کہا، اللہ نے خود کہا الحمدللہ. اب تو کیا تعریف کرے گا؟ تو کیا شکر ادا کرے گا؟ الحمدللہ کہنا بھی تجھے نہیں آتا. یہ جملہ بندے کا نہیں،
یہ کلام بندے کا نہیں، خود مولا کہہ رہے ہیں الحمدللہ رب العالمین، تمام تعریفیں کس کے لیے؟ رب العالمین کے لیے۔ یہ تیرا باپ نہیں بولا، نہ میرا باپ، نہ کسی کا استاد، سب سے پہلے کہنے والا کون؟ الحمدللہ۔ ہے کون بولنے کے لیے؟ للہ بولنے کے لیے ہے کون؟ الحمد بولنے کے لیے اس کا غیر ہے کہاں؟ رب العالمین بولنے کے لیے اس کا غیر ہے کہاں؟ الحمدللہ رب العالمین، تمام تعریفیں رب العالمین کے لیے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اسے گن بھی نہیں سکتے، گن نہیں سکتے، گننے والے بھی وہی۔ آج کیا اسم ہے؟ محسی، احساس ہے، تو جان نہیں سکتا۔ اس مجمع کثیر ہے، یہ کہہ سکتا ہے، کتنے ہیں نہیں کہہ سکتا۔ ہر ایک کو کاؤنٹ کرنا ان کا کام محسی کا ہے، ذرے ذرے کو گننا ان کا کام ہے۔ سمندر میں ریت کے کتنے ذرات ہیں میرا رب جانتا ہے، کیسا علیم ہے۔ ایک مٹھی بالو کو تو گن نہیں سکتا، اور کتنے ذرات ہیں اس کے سامنے ہیں، وہ گن سکتا، وہ محسی ہے۔ تفصیلی اعداد وہ جانتا ہے، اجمالی طور پر ہم کو علم دیا ہے وہ۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اے بندے تو میری نعمتوں کو گن نہیں سکتا۔ جب گن نہیں سکتا تو شکر کب کرے گا؟ شکر کب کرے گا؟ ان نعمتوں کو، ان نعمتوں کو، جو نعمتیں ماننے والے کو بھی ملی ہیں، نہیں ماننے والے کو بھی ملی ہیں۔ اللہ کو خالق ماننے والے کو بھی ملی ہیں، اللہ کو نہیں ماننے والے کو بھی ملی ہیں۔ اللہ اللہ کہنے والے کو بھی یہ نعمتیں ملی ہیں، نو اللہ بولنے والے کو بھی یہ نعمتیں ملی ہیں۔ اس کا کام دینا ہے، کیونکہ ہمارا بھی وہی خالق، اس کا بھی وہ خالق۔ جو اللہ نہیں ہے بولتا، اسے بھی اللہ ہی پیدا کیا، اس لیے وہ دے رہا ہے۔ تو مان یا نہ مان، تو مان یا نہ مان، تو میرا بندہ ہے، مجھے دینا، میرا کام تجھے دینا ہے۔ ان تعدوا نعمت اللہ لا تحصوها، یہ تمام نعمتیں ملی ہیں، سب کو ملی ہیں۔ ہم کو کیا ملا ہے؟ ہم کو کیا ملا ہے؟ ساری نعمتیں ایک طرف، ہاں سب کی تمام نعمتیں ایک طرف، ہمیں کیا ملا؟ ان نعمتوں کا شکر ادا نہیں ہو سکتا۔ ہاں یہ سب نعمتیں ایک طرف، دل میں دلدار ہے تو سب کچھ ہے، ایک میرا یار ہے تو سب کچھ ہے۔ ساری نعمتیں اس طرف اور یار اس طرف، دولت اس طرف، دولت دینے والا اس طرف، عزت اس طرف ہے، صحیح، عزتوں کا دینے والا اس طرف ہے۔ زمین کا ٹکڑا دینے والا اس طرف، زمین اس طرف ہے، زمین کا دینے والا اس طرف ہے۔ ساری نعمتیں ہیچ ہیں ایک نعمت کے ساتھ، ایک نعمت کے سامنے۔ ویسی نعمت ہمیں ملی ہے۔ بول دوں وہ نعمت کیا ہے؟ کیا ہے وہ نعمت؟ اللہ اکبر، ہاں اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا۔ آپ کی عمر کیا ہے؟ 60 پر دو، اللہ 102 بنا دے۔ 62 سال، 62 ایئرس
62 वर्षों, बराबर क्या तमिल में कैसा कहेंगे, 62 वर्षों, 62 बरस में कितनी रातें गुजरी, कितने दिन गुजरे, कितने हफ्ते गुजरे, कितने महीने गुजरे, कितने घंटे गुजरे। बोर नहीं होना, अब बोलूंगा चीख मारना। कितने घंटे गुजरे, कितने दिन गुजरे, कितनी रातें गुजर गईं, हाँ? और कितने साल गुजरे, 62 साल गुजरे, इतना तो मालूम। और 62 साल में कितने महीने वो भी बोल सकते हैं, और 62 साल में कितने हफ्ते हैं ये भी बोल दे सकते हैं, 62 साल में कितने दिन हैं ये भी बोल सकते हैं, और लम्हे कितने गुजरे, सेकंड्स कितने गुजरे। 62 बरस, 62 बरस, 62 इयर्स कैसे गुजरे, कैसे गुजरे, हाँ हाँ हाँ, कैसे गुजरे। किसी की दोस्ती में गुजरे, किसी की दोस्ती में गुजरे, किसकी दोस्ती में गुजरे। मौला कहते हैं अल्लाह वलियुल्लज़ीना आमनू, अल्लाह ईमान वालों का दोस्त हो जाता है। बंदे खुदा जिसकी दोस्ती में 62 साल गुजर गए, 62 बरस अल्लाह हमारा दोस्त था, 50 बरस इसका दोस्त था, 60 बरस मेरा दोस्त है अल्लाह, 60 बरस से मेरी दोस्ती निभा रहा है, 62 साल से अल्लाह मेरा फ्रेंड है, अल्लाह मेरा दोस्त है। इसका क्या शुक्र अदा कर सकते हैं। एक एक लम्हा भी कितना कीमती है मोमिन का, एक एक लम्हा कितना कीमती है, एक एक दिन कितना पावरफुल है, एक एक हफ्ता कितना कीमती है, एक एक महीना कितना अजीम है, एक एक साल कितना आज़म है कि इन दिनों में अल्लाह हमसे दोस्ती कर रहा है। अल्लाह हमारा दोस्त, अल्लाह वलियुल्लज़ीना आमनू, अल्लाह जिसका दोस्त हो जाए, 62 बरस से जिसकी दोस्ती को निभाए। इन तउद्दू नेमतल्लाहि ला, सबसे बड़ी नेमत यह है कि अल्लाह ताला ईमान वाले का दोस्त बन जाता है। हर मोमिन कह सकता है 50 साल से अल्लाह मेरा दोस्त है, कोई ये कह सकता है 30 साल से मेरा दोस्त है, मोहिद्दीन कह सकता है 25 बरस से मेरा दोस्त है, मेरा मोहिद्दीन कह सकता है 55 बरस से मेरा दोस्त है। हाँ हाँ हाँ, अल्लाह से उम्र मांगो इसलिए कि उसकी दोस्ती में दिन गुजरे। बीवी के साथ गुजारने के लिए नहीं, बच्चों के साथ गुजारने के लिए नहीं, जिंदगी कमाने के लिए नहीं, मौला मेरे लैलो नहार तेरी दोस्ती में गुजरे, तू मेरा दोस्त है। अल्लाह वलियुल्लज़ीना आमनू, अल्लाह ईमान वाले का दोस्त है। कब से? जब से उसे अक्ल आई, जब से अक्ल है, जब से बालिग हुआ, ईमान लाया। और फिर मोमिन का बच्चा, वो तो मोमिन ही पैदा होता है, मोमिन ही पैदा होता है। कुल्लु मौलूदिन यूलदु अला फितरतिल इस्लाम, हर पैदा होने वाला इस्लाम ही पे पैदा होता है। उसके माँ बाप कुछ कुछ बना देते हैं, होता है वो पैदा मुस्लिम ही पैदा होता है, साथ साथ रहता है, साथ तो सबके रहता है। हमारे साथ दोस्त बन के शाहुल हमीद के साथ 50 बरस से तेरा अल्लाह दोस्ती कर रहा है रे, क्या शुक्र अदा करेगा तू। मौला तेरा शुक्र हमसे अदा हो नहीं सकता। सारी नेमतें ये एक तरफ, तेरी दोस्ती में जो लैलो नहार के मोमिन गुजारता है, उसका हक अदा क्या हो सकता है। इतना बड़ा करम। इन तउद्दू नेमतल्लाहि ला तुहसूहा, फिर इस पर भी खामोश नहीं रहा। पूरी दा मजा नहीं आता क्या? तुमको आया तो आया, मैं मजा लेके जाने के लिए आता हूँ। अल्लाह आपको भी मजा दे दे।
हारमोनियम बजाता ना, वो कोई सुने या ना सुने, वो बजा के मज़ा लेता है। ना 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 दा दा रे ताने ने ना रे ने ना रे ने। हाँ, दूसरा भी मज़ा लिया तो लिया, कोई रहे या ना रहे, हारमोनियम रही तो चलता उसे, वो मज़ा ले लेता। हारमोनियम खुद मज़ा देती तो उनका प्यार खुद मज़ा नहीं देगा क्या? तुम्हारी ज़रूरत नहीं हमको, मज़ा लेते तो ले लो, नहीं लेते तो मत लो, हम तो मज़े में हैं। हाँ, क्या कह रहा था मैं? अल्लाह वलियुल लज़ीना आमनू, कितने साल उसकी मोहब्बत में गुजर गए, ये सबसे बड़ा एहसान है। लइन शकरतुम लअज़ीदन्नकुम, तुम इस पर शुक्र करो, तुम्हारी उम्र भी बढ़ेगी, उनकी दोस्ती भी रहेगी। उम्र पर शुक्र अदा मत करो, वो भी करो, उस पर भी शुक्र अदा करना, हर सांस पर शुक्र अदा करना। अरे उम्र तो सबको मिली, बैल बकरे को भी मिली, ये कैसी हयात मिली है कि मुही दोस्त बन के साथ है। अल्लाह वलियुल लज़ीना आमनू, अल्लाह ईमान वालों का दोस्त है। इन तउद्दू निअमतल्लाहि ला तुहसूहा, तेरे हर लम्हा तेरे साथ दोस्ती निभा रहा हूँ, तू भी दोस्ती कर, तू भी दोस्ती कर। मैं अल्लाह होते हुए तुझसे दोस्ती करता हूँ, सिर्फ ईमान लाया तो दोस्ती करता हूँ। हाँ, मोमिन बना तो इतनी दोस्ती, इतना करम, अब मोहसिन बनेगा तो कितना करम होगा। अल्लाह को अलग है समझ के इबादत कर रहा है तो इतना करम। मैं क्या बताऊं, अल्लाह को लेके मैं इबादत कर रहा हूँ, ये समझेगा तो कितना करम होगा। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना मुहम्मद व अला आल। गैरियत में इतना देते हैं और अपनाइयत में कितना देंगे। एक है गैरियत, एक है ऐनियत। गैरियत में इतनी नवाजिशें, ऐनियत में कितनी नवाजिशें होंगी। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना मुहम्मद व अला आल। इन तउद्दू निअमतल्लाहि ला तुहसूहा, तुम अल्लाह की नेमतों को गिन नहीं सकते। तो सबसे बड़ी नेमत क्या है? अल्लाह वलियुल लज़ीना आमनू, अल्लाह ईमान वालों का दोस्त हो जाता है। ईमान वाले तो अपनी जिंदगी को देख, अल्लाह का शुक्र अदा कर। 50 बरस से मेरा दोस्त अल्लाह है, 40 बरस से अल्लाह मुझसे दोस्ती कर रहा है, 60 बरस से अल्लाह मुझसे दोस्ती कर रहा है। इन लम्हात का मैं क्या शुक्र अदा कर सकूंगा पूरी दफा। हाँ हाँ हाँ, इस पर गौर करो, इस पर गौर करो। बड़ी नेमत को भूल गए, छोटी नेमत को याद रखे हैं। दूल्हा मिल गया, दुल्हन बोलती है बिरयानी का क्या शुक्र अदा करूं, आज तुम्हें जो बिरयानी खिलाए। मैंने बोलता अरे मैं खुद तेरा हो गया, पहले इधर देख, बिरयानी का शुक्र बात कर। दूल्हा बिरयानी खिला रहा है हाथों से, और खिलाने वाले को नहीं देखती, बिरयानी को तारीफ कर रही है। हाँ, अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह में फर्क है। आवाम का अल्हम्दुलिल्लाह अलग है, खवास का अल्हम्दुलिल्लाह अलग है। आवाम हर दाने पर शुक्र अदा करता है, खवास खिलाने वाले पर शुक्र अदा करता है। अरे तुम खिला रहे हैं मुझे, खिलाना हो तो ऐसा हो, पिलाना हो तो ऐसा हो, इसके बाद नहीं बोलूंगा। खिलाना हो तो ऐसा हो, पिलाना हो तो ऐसा हो। कौन खिलाएगा? वो खिला रहे हैं, हम खा रहे हैं। माँ खिला सकती है, अनाज पैदा नहीं कर सकती। माँ मुंह तक निवाला ले जा सकती है, अंदर उतार नहीं सकती। माँ मुंह तक निवाला दूध पहुंचा सकती है, हाजिमा नहीं करा सकती। ये कैसे मौला हैं कि खिलाते भी हैं, अनाज उगाते भी हैं, माँ की छातियों में दूध पैदा करते भी हैं, बच्चे को बच्चे का मुंह पैदा भी करते हैं, फिर अंदर उसे दाखिल भी करते हैं। फिर यहाँ तक नहीं, भूख खिलाना ही उसका काम नहीं बेटा, भूख को देना भी उसका काम है। सिर्फ अल्लाह को हाजत रवा कहते हैं, हाजत को भी पैदा करता, हाजत रवाई भी करता। हाजत को भी पैदा करने वाला वो, ये कैसा करीम मौला है।
کھانا کھلا سکتا. بھوک کو پیدا کون کر سکتا ہے؟ بھوک کو پیدا کرتا ہے، کھانا کھلاتا ہے. پیاس کو پیدا کرتا ہے، پیاس بجھاتا ہے. ارے ضرورتوں کو پیدا کرتا ہے، ضرورت پوری کرتا ہے. ان تعدوا نعمت اللہ لا تحصوها. مولا ہم سے تیرا شکر ادا نہیں ہو سکتا، تیری دوستی کا ہم سے کیا شکر ادا ہو سکتا ہے. درود شریف پڑھیے. وعلی آل سیدنا محمد بارک وسلم. اللہ سیدنا. پھر اللہ ولی الذین آمنوا. اس مستی میں مست رہو، مستی کرو. طریقت والا کسے بولتے ہیں؟ مستی کرنے والا. مریدوں پر مستی کرنا نہیں، ہری چندی پر مستی نہیں کرنا. بے ڈال لیتے ہیں ویڈیو پکڑتے فوٹو کے لیے، اس پہ مستی نہیں کرنا. ہرے جھنڈے والا ہمارا ہے نا، اس پہ مستی کرو. ہرا جھنڈا والا ہمارا. کیا پڑھا بیٹے وہ؟ شعر پڑھا نا. پر ہے سایہ غوث اعظم کا. غوث اعظم کا سایہ ہے کس کے فضل سے؟ خدا کے فضل سے. اس کو بھی شرک بولتا ہے. ہم یہ نہیں بولتے غوث اعظم ہمارے اوپر آ گئے، اللہ سایہ بنایا. ارے چیڑی کو سایہ بنا سکتا ہے اللہ، ارسمروں کو سایہ بنا سکتا ہے. نیم کا پتہ کیا بولتے اسے؟ ارسمراں. جواہر خان اسٹریٹ کتنے سال سے جواہر خان اسٹریٹ لے ارسمروں کو سایہ بنایا ہے. خواجہ حافظ انگیدہ پوئی نے وردی اتنی ورسل نے دے. غوث اعظم کو سایہ بنایا تو شرک بولتا. ارے درخت کو سایہ بنانے والا اللہ محبوب کو سایہ نہیں بنا سکتا. جمادات کو سایہ بنانے والا اولیاء کا سایہ کو نہیں مانتا. جو اولیاء کے سائے میں نہیں وہ ارسمروں کے سائے میں ہے. جو ولی کے سائے کو مانتا نہیں وہ شیطان کے سائے میں ہے. شیطان اس کے اوپر ہے. خدا کے فضل سے ہے سایہ غوث اعظم کا. دکپروں سہارا غوث اعظم کا. ہمیں دونوں جہاں میں ہے سہارا. یہ بولتا یہاں سہارا نہیں، مر گیا مردود فاتحہ نہ درود. تجھے یہاں بھی سہارا نہیں، ہم کو یہاں بھی سہارا وہاں بھی سہارا، یہاں بھی سہارا وہاں بھی سہارا. عرش بڑھ کے یا غوث الاعظم بڑھ کے بول با. اللہ عرش مخلوق یا خالق؟ چل پا مخلوق. غوث اعظم بھی مخلوق، عرش بھی مخلوق. عرش محبوب نہیں، عرش محبوب سبحانی نہیں، عرش معشوق ربانی نہیں، عرش معشوق یزدانی نہیں، عرش حبیب اللہ نہیں. غوث اعظم حبیب اللہ، غوث اعظم معشوق ربانی، محبوب سبحانی، میرا محی الدین شیخ عبد القادر جیلانی. عرش کے سائے میں 8 لوگ رہیں گے. مانتا نہیں، مانا تو بے ایمان ہوگا، حدیث کا انکار ہوگا. عرش سایہ دے گا، غوث اعظم نہیں دیں گے، غوث اعظم نہیں دیں گے. عرش کے ابا میں غوث اعظم کے نانا چلنے کی جگہ، وہ غوث اعظم کے نانا واکنگ کرتے، غوث اعظم کے نانا مع نالین واکنگ کرنے کی جگہ، میرے نبی کے واکنگ کرنے کی جگہ، ٹہلنے کی جگہ. وہ سایہ دے سکتا ہے، غوث الاعظم نہیں دے سکتا. بول اللہم صلی علی سید. خدا کا فضل ہے یہ. غوث خود سے سایہ نہیں دے سکتا، یہ بولا تو شرک. غوث کو میرا اللہ سایہ بنایا ہے. ان یدی ہذہ علی مریدی کالسماء علی الارض. میرے غوث پاک فرماتے ہیں یہ میرا ہاتھ. تو کیا ہاتھ ہے؟ ہائے ہائے. بولے تو غوث پاک کا کرم، ان کرمی بولے کیا؟ ان فضلی، ان یدی. اس پر بھی خاموش نہیں، ہذہ اشارہ کرتے ہیں. ان یدی ہذہ، یہ میرا ہاتھ. اے میرے مرید، دوسرے ہاتھوں کو میرے ہاتھ کی طرح مت سمجھ. ان یدی ہذہ، ہذہ میں دوسرا خیال کا خاتمہ. یہ میرا ہاتھ، ان یدی ہذہ علی مریدی کالسماء علی الارض.
جس طرح آسمان زمین پر ہے اس طرح اے مرید قادریو اپنی قسمت پر ناز کرو، قربان ہو جاؤ ہرے جھنڈے والے پر۔ تم بے وارث نہیں، تمہارے سروں پر غوث اعظم کا ہاتھ ہے، تمہارے سروں پر غوث العظم کا ہاتھ ہے۔ ان یدی ہازیہی سننا ان پا اندہ، میرا ہاتھ نہیں بولے، ہاتھ کے کئی معنی ہیں، ہاتھ سے ہاتھ ملا کے دیکھ، بولے تو مقابلے پر آ۔ ان یدی ہازیہی، یہ میرا ہاتھ کالسماء علی الارض، مریدوں پر۔ ان یدی ہازیہی علی الناس نہیں بولے، ان یدی ہازیہی علی مریدی، میں مانتا نہیں، وہ نہیں ہے تیرے اوپر نہیں، وہ تلے میں لے لے، تیرے سر پر نہیں۔ جو غوث اعظم کے قدموں پہ سر کو جھکا دیتا ہے، غوث اعظم شفقت سے اس پہ سر پہ ہاتھ رکھتے ہیں، سر کو جھکا ہاتھ آئے گا۔ غوث اعظم کے قدموں پہ سر کو جھکا ہاتھ آئے گا۔ ہاتھ سر جھکاتا نہیں، ہاتھ کہاں پوچھتا ہے، سر جھکا، وہ ہاتھ دیکھنا تو سر کو جھکانا۔ ان یدی ہازیہی پوریدہ اللہم درود شریف پڑھی۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، میری نعمتوں کو گن نہیں سکتے، کتنی نعمتیں ہیں، کتنی نعمتیں ہیں۔ 1,24,000 انبیاء نعمتیں، 313 رسل نعمتیں، خلفائے راشدین نعمتیں، تابعین نعمتیں، تمام صحابہ نعمتیں، تبع تابعین نعمتیں، ائمہ اربعہ نعمتیں، غوث العظم نعمت اعظم، غوث العظم نعمت اعظم، خواجہ اعظم نعمت اعظم، قطب الدین بختیار کاکی نعمت، فرید الدین گنج شکر کا دوسرا نام نعمت اللہ، بندہ نواز گیسو دراز کا دوسرا نام اللہ کی نعمت، کمال الدین مغربی، کمال الدین بیابانی، ایک نام نعمت کا اللہ کی نعمت کا، دوسرا نام نعمت اللہ کی۔ وہ پیر غوثی شاہ نعمت، پیر نوری شاہ اللہ کی نعمت عظیم، پیر عامر کلیمی شاہ اللہ کی نعمت۔ اور فاروق بولتا ہے یہاں تک کیوں رک گئے، میں رکنے والا نہیں۔ پیر فیضی شاہ اللہ کی نعمت، پیر جمالی شاہ اللہ کی نعمت۔ اللہ کی نعمت، اللہ کی نعمت کی ہزارہ صورتیں ہیں۔ پانی نعمت، کھانا نعمت، بیوی نعمت، بچہ نعمت، منوی نعمت، پڑے نعمت۔ ارے فیضی شاہ سب نعمت نہیں، ارے سب سے بڑی نعمت تیرا پیر۔ ان تعدوا، اللہ بولتا ہے انبیاء کا سلسلہ ختم ہو گیا، صحابہ اب کوئی صحابی بن نہیں سکتا، صحابی بن نہیں سکتا۔ 70 بار تو نماز میں کھڑ گیا، ابھی تو تیری میت نکل جائیں گی، صحابی نہیں بن سکتا۔ صحابی کا جیسا اب کوئی بن نہیں سکتا۔ اب صحابی بننا تحت قدرت باری تعالیٰ نہیں، اور نبی کیسا بنا دے گا اللہ؟ صحابی نہیں بنا سکتا۔ اب بنا سکتا ہے کیا؟ اب بنانا بولتے دوسرا پیغمبر آنا، دوسرا پیغمبر آتا ہے بولے تو کافر ہو جاتا۔ پوری دفعہ تو مولا فرماتے تمام سلسلے رک گئے، نبوت کا سلسلہ ختم ہو گیا، رسالت کا سلسلہ ختم ہو گیا، صحابیت کا سلسلہ ختم ہو گیا، مگر ولایت کا سلسلہ ختم نہیں ہوا۔ ان تعدوا نعمت اللہ لا تحصوها، تو میرے اولیاء کو گن ہی نہیں سکتا۔ کتنے اولیاء پیدا ہوئے، ہوتے ہیں، ہوتے رہیں گے، تو گن نہیں سکتا۔ ان تعدوا نعمت اللہ لا تحصوها، تو بندگان خدا سب سے بڑی نعمت کیا ہے؟ اللہ کی دوستی۔ ہاں، یہ نعمت وہ نعمت سنتے ہیں آپ،
یہ نعمت بھی سنو، یہ نعمت ہی نعمت ہے، اس پر کوئی بولتا نہیں۔ ساپاڑ پیری نعمت، تنی پیری نعمت، محرم اڑے شربت نعمت، اللہ اڑے ساتھ، اللہ کا ساتھ تو سب کو ہے۔ ہوا معکم میں سب آ گئے، وہ معیت عمومی ہے، سب انہیں ساتھ نہیں ہوا تو پیدا کہاں ہوتا؟ پیدا ہی نہیں ہوتا۔ مگر یہ کیسا ساتھ ہے؟ اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا دوست بن کے تھوڑی دیر دوستی نہیں کرتا، 60 برس تک کسی سے دوستی کرتا، 70 برس تک دوستی کرتا، 80 برس تک دوستی کرتا، 90 برس تک دوستی کرتا۔ خواجہ حافظ صاحب کو 92 ایئرس اللہ دے، 92 ایئرس دوستی کر کے چھوڑ دیتا کیا؟ نہیں، اس کا جسم اسے چھوڑ دیں گا، اس کی دوستی کو ختم نہیں۔ ایک بار جب اللہ دوستی کر لیتا ہے، اللہ تیری بصارت چھوڑ دے گی، تیرا کلام چھوڑ دے گا، تیرا ارادہ تجھے چھوڑ دے گا، تیری ہستی تجھے چھوڑ دے گی، تیری باڈی تجھے چھوڑ دے گی۔ اللہ کی دوستی چھوڑتی نہیں، اللہ کی دوستی چھوڑتی نہیں۔ جسم چھوڑ دے گا، اللہ تجھے نہیں چھوڑے گا۔ اور کیسا نہیں چھوڑے گا؟ اللہ ولی الذین آمنوا، ایمان ساتھ ساتھ ہے۔ نماز خبر کے باہر، روزہ خبر کے باہر، زکوٰۃ خبر کے باہر، حج خبر تک، ایمان خبر کے اندر بھی گھستا۔ ایمان لے کے ہم جائیں گے، اللہ ولی الذین آمنوا۔ اللہ نے یہ نہیں کہا اللہ نماز پڑھنے والوں کا دوست ہے، اللہ روزہ رکھنے والوں کا دوست، اللہ ایمان والوں کا دوست ہے۔ ایمان تجھے کہیں چھوڑتا نہیں، تو اللہ کی دوستی بھی تجھے چھوڑتی نہیں۔ ان تعدوا نعمت اللہ لا تحصوها، 10:30 تک بولوں گا۔ کہہ رہا تھا میں، ان تعدوا نعمت اللہ لا تحصوها، انس آیا نہیں، ان تعدوا، اگر تم گننا چاہو اللہ کی نعمتوں کو گن نہیں سکو گے، اتنی عظیم نعمت۔ ختم کر لیتا ہوں، اور پھر اس کے بعد خاموش نہیں رہا۔ دوستی کیا۔ میرا دوست محی الدین عالم یہ رہتا ہے کشنا پیٹ میں، میں رہتا ہوں رائے پیٹ میں۔ یہ کہاں رہتا ہے؟ کشنا پیٹ میں۔ اور کیا کیا کرتا ہے وہ مجھے معلوم نہیں، کشنا پیٹ میں رہتا ہے، میں رہتا ہوں رائے پیٹ میں۔ رائے پیٹ میں رہ کے اس سے دوستی کرتا ہوں۔ یہ کشنا پیٹ میں رہ کے دوستی کرتا ہے نہیں کرتا مجھے معلوم نہیں، میں تو کرتا ہوں، 30 برس سے کر رہا ہوں، 30 ایئرس میری اس کی دوستی۔ دوستی کرتا ہوں مگر رائے پیٹ میں رہ کے۔ یہ کیسا دوست ہے؟ یہ کیسا دوست ہے؟ عرش پہ رہ کے ہم کو دوستی نہیں کرتا۔ ہوا معکم اینما کنتم، اینما کنتم بولتے جھومنا، ہوا معکم۔ وہ کون بولتا ہے؟ وہ ہو بولتا ہے، ہوا معکم، وہ ہو تو اللہ اللہ بولو، اللہ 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 جو بولتا ہے ہوا معکم، وہ ہوا تیرے ساتھ ہے۔ کہاں ہے؟ عرش پہ رہ کے تیرے ساتھ نہیں، اینما کنتم، تو جہاں بھی ہے تیرے ساتھ رہتا ہے۔ اب محی الدین بھی میں ساتھ رہتے ہیں نا، ویسا ساتھ نہیں، وہ ساتھ ہے، وہ ساتھ ہے، اس کی شان جیسی ویسا ساتھ۔ میں بھی عاشق مولانا ساتھ رہتے ہیں، میں بھی راکے مولانا ساتھ رہے ہیں، میں بھی خواجہ مولانا کے ساتھ، ایسا ساتھ نہیں۔ ایسا ساتھ ہمارا، ایسا ساتھ، ایسا رہتا، ایسا ساتھ، اس کا ساتھ، میں کیا بولوں۔ ہمارا ساتھ ایسا، ساتھ ہو کر بھی یہ الگ وہ الگ، یہ الگ وہ الگ، ساتھ ہو کر الگ مگر وہ الگ ہو کر ساتھ۔
وہ الگ ہو کر ساتھ، ہوا معکم اینما کنتم، اس کا ساتھ وہ جیسا ہے ویسا ساتھ، وہ ساتھ ہے، وہ اس کی کیفیت ہم بیان نہیں کر سکتے، وہ کیسا ساتھ ہے. ہاں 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 ہاں، اب اس سے زیادہ نہیں بول سکتا. تو عرض یہ کر رہا تھا ان تعدوا نعمت اللہ لا تحصوها، تم گن نہیں سکتے. کسے نہیں گن سکتے؟ اللہ کی نعمتوں کو، وہ ساتھ ساتھ رہتا ہے. اور پھر اتنا ہی نہیں، کیسا ساتھ رہتا ہے؟ نحنو اقرب الیہ. یہ سنے بعد مر جانا نہیں، کیا شان سے بولتے ہیں، آنا نہیں بولتے، نحنو اقرب، ہم اس کی رگے جان سے زیادہ قریب ہیں، اس کی رگے جان سے زیادہ قریب ہیں. نحن اقرب الیہ من حبل الورید ان تعدوا نعمت اللہ لا تحصوها. اے بندے تو گن نہیں سکتا، ہم تیری جان سے بھی زیادہ قریب، تیری رگے جان سے بھی قریب. تو اتنا قریب نہیں جتنا میں تیرے قریب ہوں. اس پر بھی خاموش نہیں رہا، اس پر بھی خاموش نہیں رہا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. میں بھی قریب، میں قریب، نحن اقرب، ہم قریب، ہم قریب. مولا کون کون قریب؟ مولا ہم قریب بولتے ہیں نا، کون قریب بولتے ہیں؟ النبی اولا بالمؤمنین من انفسہم. ہم بھی قریب، ہم سے جو قریب ہے وہ بھی تمہارے قریب. تو 70 برس کی دوستی کرنے والا، اب یہاں ہے پوائنٹ. مولا سے بولو مولا 70 سال دوستی کرنے والا جب ہم اس کی بارگاہ میں پہنچیں گے تو کیا کرے گا؟ دوست جب دوست کے پاس آتا ہے تو کیا کرتا؟ آگ لے کے بیٹھتا کیا؟ جلائے گا. یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ. یا کون پکارتا ہے؟ مولا. اے نفس مطمئنہ ارجعی الی ربک، تیرے دوست کی طرف آ، تیرے رب کی طرف آ ویلکم کرنے میں ہوں. اے اہل تاریخ یہ مستی لے کے جانا. مولا سے کہنا 70 برس دوستی کرنے والے مولا اب کوئی ہمارے ساتھ نہیں، تو ہی ہمارے ساتھ ہے، تو ساتھ. پھر مولا کہتے ہیں النبی اولا بالمؤمنین. میں ختم کر لیتا ہوں، بہت وقت ہوگا. نبی بھی ساتھ، ساری نعمتیں یہ ایک طرف. دل میں دلدار ہے تو سب کچھ ہے، ایک میرا یار ہے تو سب کچھ ہے. ہاں ہاں ہاں، وہ یار میرا ہے اور یار کا یار بھی میرا ہے. وہ یار، اس یار، یار بولے تو ٹیمل کا یار نہیں، یہ فارسی کا یار. یار کہتے ہیں محبوب کو. ایک میرا یار ہے تو سب کچھ ہے. وہ یار ساتھ ہے تو اس کا یار جہاں یار رہتا اس کا یار بھی وہاں رہتا. مولا فرماتے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم. ختم کر لیتا ہوں. یہ کیسے کریم مولا ہیں.
اہل طریق کو کیا ملا؟ اللہ کی دوستی، رسول اللہ کی دوستی، اللہ کا ساتھ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا ساتھ۔ کتنے برسوں کا ساتھ، کتنے برسوں کا ساتھ۔ ختم کر لیتا ہوں، کب شروع ہوئی بات؟ اور 5-10 منٹ آپ پورا بولیں گے، یہ ختم کر لیتا ہوں۔ اس ساتھ اس کے ساتھ ہونے کو جاننا، اس کے ساتھ ہونے کو ماننا، نہیں جان سکتے ہیں تو ماننا تو آتا ہے نا، مانو۔ وہ کیسا ساتھ ہے سمجھ میں آتا ہے سمجھو، نہیں سمجھ میں آتا ایمان لاؤ۔ اللہ بولتا ہے ہوا معکم، بس مانو، مان لو، یقین کرو۔ اور پھر اللہ بولتا ہے رسول اللہ تیرے اندر ہیں، وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ۔ وہ کیسا، اندر کیسا، باہر کیسا، وہ جاننے والوں سے مل کے پوچھ، نہیں مان لے۔ دین کی ہر بات تیرے عقل میں آنا ضروری نہیں، دین خلاف عقل نہیں، ما ورائے عقل ہے۔ دین کی ہر بات عقل میں نہیں آئے گی۔ فجر کی نماز 2 رکعت، ساری رات سو کے فریش ہوتا ہے، کم سے کم 20 رکعت پڑھنا، نہیں 2 پڑھ کے جا، سمجھ میں نہیں آتا ہے۔ فجر فریش ہے نا با، فریش نماز 2 پڑھ لے، 20 پڑھو، 4 پڑھو، 4 بھی نہیں 2 بھی سنت ہو، فرض صرف 2، سمجھ میں نہیں آتا۔ ناپاک کہاں سے ہوتا؟ ریح خارج ہو جاتی، کہاں جا کے دھوتے؟ کہاں دھونا، کہاں دھوتا ہے سمجھ میں نہیں آئے گا۔ وضو ٹوٹ گیا، جہاں سے گندگی ہوئی وہاں دھونا، نا وہاں نہیں، یہاں دھو بولتے مولا، سمجھ میں نہ، ماں خاموش، آرڈر دھو لے پاک۔ دین کی ہر بات تیرے سمجھ میں نہیں آئے گی، اس واسطے نبی کو بھیجا، میرا نبی جو بولا اس میں پاکی، یہ نہیں کر کے وہاں دھویا تو پاک نہیں ہوگا۔ ریح خارج ہو گئی، ریح خارج کو کیا بولتے با؟ کاتو پوچی، کاتو پوچی سننی پنگے پوئی کلین پڑھنا، عید پڑھ لینا۔ وضو نہیں کیا تو پاک ہوگا، وہاں کرنے کی ضرورت نہیں، وضو کر پاک ہو گیا۔ عقل میں نہیں آئے گا دین، مان۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، مان اللہ کا رسول تیرے اندر ہے۔ مان لے گا تو پھر تیرا بیڑا پار، بیڑا پار۔ بندہ جب کسی سے دوستی کرتا تو اس کی لاج رکھتا، یہ بول کے ختم کر لیتا۔ بندہ کسی کے ساتھ کچھ وقت گزارتا، دوستی بھی نہیں، وقت گزارا بھی تو اس کا لحاظ رکھتا۔ ٹرین میں سید صاحب کے ساتھ عبداللہ صاحب گئے، عبداللہ کو تو سجادہ عبداللہ نہیں با، کون کی عبداللہ؟ سب عبداللہ اچھے، سجادہ عبداللہ الگ، عبداللہ سب ہیں۔ ایک عبداللہ گئے، میں سجادہ عبداللہ نہیں بولا۔ 5 منٹ عبداللہ کے ساتھ گئے، 10 سال کے بعد، ہاں ٹرین میں 5 منٹ آپ ساتھ تھے، ہاں جی نا، ارے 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 ہمیں کوئمبتور سے ہمبور گئے، ارے ارے چائے پینا، آئے نا آئی، ارے 10 منٹ ساتھ تھے تو یاد رکھتا ہے، 70 سال دوستی کرتے ہوئے ساتھ تھا، 70 ایئرس 80 ایئرس، وہ کیسا چھوڑ دے گا؟ ہاتھ میں ان کے ہاتھ تو اب ڈر کاہے کا، ہاتھ میں ان کے ہاتھ، فیضی ڈرتا کئی کو؟ تیرے ہاتھ میں کس کا ہاتھ ہے؟ بول، تیرے پیر کا ہاتھ ہے۔ ہاتھ میں ان کے ہاتھ تو اب ڈر کاہے کا، ہاتھ میں ان کے ہاتھ تو ڈر کاہے کا، ہاتھ میں ان کے ہاتھ تو ڈر کاہے کا، اللہ محمد ساتھ تو ڈر کاہے کا، اللہ محمد ساتھ، اللہ بولو، اللہ محمد ساتھ، اللہ محمد ساتھ، اللہ محمد ساتھ تو ڈر کاہے کا، کائے کا ڈر بھیا اندہ ارکد
اللہ محمد ساتھ ہیں یا نہیں ہیں؟ وہ کیسے ساتھ ہیں ہم کو نہیں معلوم، مگر ساتھ ہیں۔ اللہ بولتا ہے ساتھ ہوا معکم۔ مجھے سمجھ میں نہیں آتا، میری سمجھ کو اٹھا کے پھینک دوں گا، میں تیری بات کو مانوں گا۔ یعنی بدھی کی اڑتی کوپے تو ٹیلے پوٹروے நீ சொல்றது உங்க என்ன கூட இருக்குது, நீ கூட இருக்கிறாங்க நீங்க। اللہ محمد ساتھ۔ تو بندہ جب کسی کے ساتھ کچھ لمحے گزارتا ہے تو اس کی لاج رکھتا ہے۔ حجاج بن یوسف، ایک واقعہ بول کے ختم کر لیتا۔ حجاج بن یوسف ایک بڑا ظالم، سفاک، قاتل بادشاہ تھا۔ اسے مزہ کس میں آتا؟ ہم چائے پیے تو مزہ لیتے نا، چائے پیتے، سپاری کھاتے، پاک ساپڑ وانگ، اسے مزہ کا ہے میں بولے تو لوگوں کو کاٹنے میں مزہ۔ بلا کے صحیح سب کو دیکھتا، یہ سب پکڑا کاٹو ایسے، صحیح سب پڑھتا، بسم اللہ اللہ، کیسا ظالم، کیسے پیدا ہوئی، دیکھو بیٹھ کے پان کھا کے دیکھتا۔ ہمیں سمندر میں بیٹھ کے ٹھنڈی ہوا دیکھتے، موجوں کو دیکھتے نا، اس کا مزہ کا ہے میں بولے تو سمجھ میں نہیں آتا ہے۔ بیٹھا رہتا آ کے ایوان میں، بولتا ارے 4-5 پکڑ کے لا، 4-5 پرچن بات، کچھ بھی غلطی نہیں رہتی ان کا۔ جلات بولتا کاٹو اسے، کیسا تڑپتا دیکھ، مزہ لیتا۔ کاٹے تو کیسا رہے گا سر صاحب، کاٹ کے بتاؤں کیا، کاٹے تو کیسا رہے گا، وہ دیکھ کے مزہ لیتا شیطان۔ ایک دفعہ 40-50-60 آدمیوں کو بولتا لاؤ جی آج سارا دن کاٹنا میں مزہ لوں گا۔ مظلوموں کو سب لا لیا، کئی مظلوموں کو لا کے کھڑا کر دیا، بولا 6 صفیں بناؤ۔ کیا بولا؟ 6 صف، بریانی لینے دینے نہیں، سر لینے، 10 سب کھڑے ہو گئے۔ سنتے ہیں کیا بات؟ سامنے 10، اس کے پیچھے 10، اس کے پیچھے 10۔ ابھی نے بیٹھ گیا، تخت پہ آ کے بیٹھ گیا، بیٹھ کے بولا جلاد لا پکڑ با، ایک کاٹ، دوسرا کاٹ، تیسرا کاٹ، 9 آدمی کٹے، 10واں ایک کھڑا تھا، انہیں ذرا سمجھدار تھا، اللہ والا تھا ہوں گا وہ۔ جب 10واں نمبر آیا تو بھاگ کے دوسری صف میں چلے گیا۔ کیا کرا؟ پوری دبا پہلی صف سے بھاگ۔ ارے حجاج دیکھتا یہ کیا، ہنستا، ہاں بچتا ہے کیا، دوسری کاٹ۔ اب دوسری صف کو کاٹنا شروع کرا، 1 2 3 4 5 6 7 8 9 10 میں انہیں کھڑا ہے۔ جب اس کا نمبر آیا تو تیسری صف میں چلے گیا، کرتا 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 6ٹھی صف میں چلے گیا۔ 6ٹھی صف میں بھی 50 پر آدمی قتل ہو گئے۔ اب اس کا نمبر آیا۔ اب حجاج بولتا اب کیا کریں گا تو، اب کہاں جائیں گا؟ بولا جہاں پناہ میرے پاس ایک گر ہے، کچھ بولتا نہیں، کاٹ دیجئے۔ کیا بولتا؟ کاٹ دیجئے، میں آخری میں کٹنا چاہا۔ اچھا آ جا، سمجھتے ہیں نا؟ بولتا جہاں پناہ کٹنے سے پہلے یہ ایک میری خواہش ہے۔ کیا بولتا؟ ایک آج سرگد خواہش ہے۔ کیا کیا بول؟ اب اسے بھی دلچسپی پیدا ہو گئی، بڑا چالاک ہے یہ، پیچھے گیا پیچھے گیا پیچھے گیا پیچھے گیا، 6ٹھی صف میں چلے گیا۔ اب بھی بولتا ایک خواہش ہے۔ کیا خواہش ہے؟ کچھ بھی نہیں جہاں پناہ، ایک ہی ایک آرزو، بچپن سے میری آرزو تھی، بچپن سے میری ایک خواہش تھی کہ میں آپ کے ہاتھ میں ہاتھ لے کے تھوڑی دیر ٹہلنا، میری قسمت کا وہ ذرا آپ کے ساتھ چل سکتے ہیں، میری خواہش کو پوری کر دیجئے، ایک ہی تمنا، اس کے بعد مجھے کاٹ دیجئے، آپ میرے ہاتھ میں ہاتھ لے کر ذرا محل میں چلنا۔ ہنستا ہو، اچھا یہ خواہش، چل۔ مسند سے ادھرا اور اس کا ہاتھ لیا، لے کر چلا۔ پھر بولا سرکار ادھر جانا، پھر گیا سرکار ادھر آنا، ہو گیا بات، چلو ہو گیا نا کام، بلاؤ جلاد اب کاٹو اسے۔ بولتا سرکار ایک سوال کر دیتا ہوں، اس کے بعد کاٹ دیجئے۔ سرکار آپ کی شان کے موافق آپ کام کر رہے ہیں کیا؟ 3 منٹ آپ کے ہاتھ میں جس کا ہاتھ تھا اسے آپ کاٹ دیں گے؟ آپ جس کا ہاتھ پکڑے اسے کاٹیں گے کیا آپ؟ جب حجاج بولتا ہائے ہائے کیا بات بولا تو، جا
हालांकि तू चालाकी किया, मगर कैसी बात किया, मैं जिसका हाथ पकड़ूंगा उसे काटूंगा नहीं, जो 3 मिनट में जिसका साथ रहा मैं उसे तबाह नहीं करूंगा, जो 60 साल तुम्हारे साथ दोस्ती कर रहा है वो तुम्हें दाखिल जहन्नम को उसकी रहमत कैसे गवारा करेगी। जिसके साथ मुस्तफ़ा 70 साथ रहे, 70 साल साथ रहे मुस्तफ़ा का नूर, नूर मुस्तफ़ा तुम्हारे अंदर है या नहीं, और जिस तायुन में मुस्तफ़ा का नूर 80 बरस रहे, 70 बरस रहे, 90 बरस रहे, मौला उस तायुन को जहन्नम में कैसे डालेंगे, उनकी रहमत गवारा नहीं करेगी। वइन तउद्दू निअमतल्लाह ला तुहसूहा, अल्लाह का शुक्र करो कि अल्लाह हमारे साथ है, अल्लाह का महबूब हमारे साथ है, अल्लाह वाले हमारे साथ हैं, तो लहुमुल बुशरा फिल हयात दुनिया व फिल आखिरा, दुनिया में भी अहले तरीक़ के लिए खुशखबरी है, आखिरत में तो खुशखबरी उन्हीं के लिए है। व आखिर दावाना अल्लाह நிஅமத்துல்லாஹி லா துஹ்ஸுஹா. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் அது எண்ணி முடியாது என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு கோடான கோடி நியாமத்துகளை அல்லாஹ் செய்திருக்கின்றான். கோடான கோடி நியாமத்துகள், அவனுடைய நியாமத்துகளை எண்ணவே முடியாது. அன்பர்களே, ஒவ்வொன்றும் நியாமத்து தான். கண்ணால் பார்க்குறோம், அது நியாமத்து. காலால் நடக்கிறோம், அது நியாமத்து. கையை அசைக்கிறோம், அது நியாமத். இப்படியாக ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே போவோமேயானால் அல்லாஹுடைய நியாமத்துகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அன்பர்களே, இதமா சொன்னாங்க, நாம் கண்ணை அசைக்கிறோம் இல்லைங்களா. ஒருத்தருக்கு வயசு என்னன்னு கேட்டாங்க, அவர் 60 வயசுன்னு சொன்னார். அப்போ சொன்னாங்க, 60 வயசு காலமாக, 60 வருட காலமாக நீ கண்ணை அசைக்கிறியே, நீ கையை அசைக்கிறியே, நீ காலை அசைக்கிறியே, இது யாருடைய நியாமத்து இது? அன்பர்களே, ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹுடைய நியாமத்தை நாம விளங்கணும்னு சொன்னா மருத்துவமனைகளுக்கு சென்று பார்க்கும்போது தான் தெரியுது. அங்க வெளியே நிற்கிறார் பையன், உள்ள தகப்பன் இருக்கிறார் ஐசியூல, டாக்டர் வர்றாரு வெளியில, டாக்டர்கிட்ட கேட்கிறார் பையன், எங்க வாப்பா கண்ணை திறந்தாரா? டாக்டர் சொன்னாரு ஃபுல்லா திறக்கல, லேசா அசைச்சாருன்னாரு. பையன் குஷியில சந்தோஷப்படுறான். அன்பர்களே, ஒரே ஒரு முறை தன்னுடைய தகப்பன் கண்களை லேசாக அசைப்பதற்கு அசைச்சார் என்ற வார்த்தையை கேட்கும் போது புள்ள மனசுல சந்தோஷம் வருதுன்னு சொன்னா, 60 வருஷ காலம் 50 வருஷ காலம் ஓ கண்ணை அசைச்சி, ஓ கண்ணை சிமிட்டி, உன் கண்ணுடைய பார்வையில கொஞ்சம் கூட குறைவில்லாம அல்லாஹ் ஆக்குறான்னு சொன்னா, நண்பர்களே, இது அல்லாஹ்வுடைய நியாமத். அதான் சொன்னாங்க, விளங்க முடியாது, அதை என்ன முடியாது. நம்ம நினைக்கிறோம் நடக்கிறது நியாமத்துன்னு நினைக்கிறோம். சொன்னாங்க, ஹரக்கத்திலையும் அல்லாஹ்வுடைய நியாமத், உன்னுடைய சகனத்திலையும் அல்லாஹ்வுடைய நியாமத், உன்னை நடக்க வைக்கிறதும் அல்லாஹ்வுடைய நியாமத், உன்னை நிற்க வைக்கிறதும் அல்லாஹ்வுடைய நியாமத். நீ நிற்கிறது மட்டுமல்ல, நீ உட்கார்றது நியாமத், படுக்கிறது நியாமத். இப்படி உன்னுடைய அசைவையும் உனக்கு ரஹமத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், உன்னுடைய அமைதியையும் அல்லாஹ் உனக்கு ரஹமத்தாக ஆக்கியிருக்கிறான். அன்பர்களே, எல்லாம் நியாமத்து தான். ஆனால் இந்த நியாமத்துகள் எல்லாம் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வாக இலாஹாக ஏற்றுக்கொண்டவனுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான், அல்லாஹ்வை இலாஹ் இல்லை என்று மறுப்பவனுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த எல்லா நியாமத்துகள். ஆனால் ஒரு நியாமத் இருக்கிறது அன்பர்களே, அந்த நியாமத் அல்லாஹ் மூமின்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்கிறான். அன்பர்களே, எப்படியாப்பட்ட நியாமத் அது, எப்படியாப்பட்ட நியாமத் அது அன்பர்களே. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ் சொல்லி தருகின்றான், மூமினே உன் கூட உன்னுடைய நண்பனாக நான் இருக்கிறேன் என்றான் அல்லாஹ், உன்னுடைய வலியாக நான் இருக்கிறேன் என்றான் அல்லாஹ். அன்பர்களே சொன்னார்கள், ஒரு மனுஷனுக்கு, ஒரு மூமினுக்கு 60 வயசு 70 வயசுன்னு சொன்னா, அந்த 70 ஆண்டு காலம், அதுல எத்தனை வருடங்கள் இருக்கிறது, எத்தனை மாதங்கள் இருக்கிறது, எத்தனை வாரங்கள் இருக்கிறது, எத்தனை நாட்கள் இருக்கின்றது, எத்தனை நிமிடங்கள் இருக்கின்றது, எத்தனை நொடிப்பொழுதுகள் இருக்கிறது. அத்தனை நொடிப்பொழுதிலும் அல்லாஹ்வும் கூட வலியாக இருக்கிறான். இந்த எண்ணிக்கையை உன்னால் எண்ண முடியும், அல்லாஹ்வும் கூட இருக்கிறானே, அதை விளக்க முடியாது என்றாங்க. அந்த நியாமத்தை எண்ணி முடிக்க முடியாது என்றார்கள்.
அன்பர்களே, எப்படி எல்லாம் அல்லாஹ் இருக்கிறான். அன்பர்களே, வலியாக ஈமான் கொண்டவர்களுடன் அல்லாஹ் நேசனாக இருக்கின்றான். அதை சொன்னாங்க. ஒரு தரீகத்வாதியோட அல்லாஹ் எப்படி இருக்கிறான், ஷேக்குடைய கையை பிடிச்சவங்களோட அல்லாஹ் எப்படி இருக்கிறான். அன்பர்களே, எப்படி இருக்கிறான் சொன்னாங்க. நம்முடைய சர்க்காருடைய பாடலை சொல்லி காமிச்சாங்க. அவன் ஒரு மூமின், ஒரு சாதாரண ஒரு மூமின், அல்லாஹ்வை தன்னுடைய கைராக வச்சு பார்க்கக்கூடிய ஒரு மூமின், அல்லாஹ்வை அரிசிலே வச்சு பார்க்கக்கூடிய ஒரு மூமின். சாப்பாடு முன்னாடி வரும்போது இந்த சாப்பாடு எனக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்னு பார்க்கறான் ஒரு மூமின். ஆனால் அஹர் தரீக் ஷேக்குடைய கையை பிடித்த ஒரு முரீத் அவன் என்ன பார்க்கறான், சாப்பாடை கொண்டு வரும்போது எனக்கு சாப்பாடு அல்லாஹ் ஊட்டுறான்னு பார்க்கறான். அல்லாஹ் ஊட்டுறான் இந்த சாப்பாடை. சொன்னாங்க, இதுக்கு மேல சொல்ல முடியாது. இதையும் தாண்டி விளங்குபவர்கள் தான் ஷேக்குடைய கை பிடித்தவர்கள். சொன்னாங்க, அன்பர்களே, அல்லாஹ் எப்படி தேவையை பூர்த்தி செய்யறான். தேவையை பூர்த்தி செய்பவன் மட்டும் அல்லாஹ் அல்ல, அந்த தேவையை உனக்கு கொடுப்பவனும் அல்லாஹ்னு சொன்னாங்க. பசி எடுக்கலனா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க அன்பர்களே. சாப்பாடு கொடுக்கறத மட்டும் நாம நியாமத்து நினைக்கிறோம், சாப்பாடு உள்ள போறத நியாமத்து நினைக்கிறோம், சாப்பாடு செரிமானம் ஆகுறத நியாமத்துன்னு விளங்குறோம். ஆனா சாப்பிட வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பசியை கொடுக்கறானே அதுவும் அல்லாஹ்வுடைய நியாமத்து என்று சொன்னார்கள். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சேவையையும் தேவையையும் அல்லாஹ் கொடுக்கிறான், தேவைகளை பூர்த்தியும் அல்லாஹ் செய்கின்றான் என்று சொன்னால் அன்பர்களே, அல்லாஹ்வுடைய இந்த நியாமத் மாபெரும் நியாமத். அன்பர்களே, அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ் நம்முடன், அல்லாஹ் நமக்கு வலியாக இருக்கின்றான், அல்லாஹ் நமக்கு நேசனாக இருக்கின்றான். அன்பர்களே, இந்த நியாமத் மிகப்பெரிய நியாமத். அடுத்து சொன்னார்கள், அல்லாஹ் இதை மட்டும் அல்லாஹ் நியாமத்தாக ஆக்கவில்லை, இறை நேசர்களுடைய தொடர்பை அல்லாஹ் நமக்கு ஆக்கி இருக்கின்றான். அது மிகப்பெரிய நியாமத். அன்பர்களே, நம்முடைய கையிலே யாருடைய கையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், நம்முடைய கையிலே நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தாமன் அது யாருடையது. அன்பர்களே, ஷேக்குடைய நிஸ்பத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இது மாபெரும் நியாமத். அன்பர்களே, ஒரு வலியுடைய சுஹபத் கிடைக்குதல் என்பது அன்பர்களே அது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு வலியுடைய சுஹபத் நமக்கு கிடைப்பது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. சொன்னாங்க, இன்னைக்கு ஒருத்தர் சஹாபியாக ஆக முடியுமா? ஆக முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹ்வை ஈமானுடன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அகக்கண் புறக்கண்களால் காண வேண்டும். அப்படி கண்டிருந்தால் தான் அவர் சஹாபியாக ஆக முடியும். சஹாபியாக ஆக முடியாது, சஹாபியாக யாராலும் ஆகவே முடியாது, அல்லாஹ்வும் ஆக்க முடியாது, சஹாபியாக ஆக முடியாது. ஆனால் ரசூல்மார்களுடைய வருகை முடிந்து விட்டது, நபிமார்களுடைய வருகை முடிந்து விட்டது, சஹாபாக்கள் முடிந்து விட்டார்கள். ஆனால் இன்றளவிலும் அன்பர்களே வலிமார்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், கியாமத் வரை இருப்பார்கள். அந்த வலிமார்களுடைய தொடர்பை அல்லாஹ் நமக்கு ஆக்கி இருக்கின்றார் என்று சொன்னால் அன்பர்களே, அந்த வலிமார்களுடைய தொடர்பின் மூலமாகத்தான் இந்த ஞானத்தை அல்லாஹ் நமக்கு நசீவாக்குகின்றார் என்று சொன்னார். இந்த ஞானத்தை நம்மால் அன்பர்களே விளங்கவே முடியாது. அன்பர்களே, எப்படி அதுக்கு பிறகு சொன்னாங்க, அல்லாஹ் நம்மோட நேசனாக இருக்கிறான், அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். அது மட்டுமல்ல, நேசிக்க மட்டுமில்ல, அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஹுவா மாக்கும் ஐனமா குன்தும், நீ எங்க இருந்தாலும் சரி உன் கூட நான் இருக்கிறேங்கிறான் அல்லாஹ். அன்பர்களே, அல்லாஹ்வை உடன் வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் அன்பர்களே இது மிகப்பெரிய பாக்கியம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் உன் கூட இருக்கிறானே. எப்படி இருக்கிறான் அன்பர்களே? சொன்னாங்க, எப்படி அல்லாஹ் இருக்கிறான்? நாம் எங்க இருந்தாலும் வஹுவ மாக்கும் ஐனமா குன்தும், நீ எங்க இருந்தாலும் சரி. அன்பர்களே, நம்மை விட்டும் உடல் பிரிகின்றது, நம்மை விட்டும் உடல் பிரிகின்றது, நாம் கபருக்குள் செல்லலாம். ஆனால் அல்லாஹ் அங்கும் சொல்லுகின்றான், ஐனமா குன்தும், கபருக்குள்ள நீ போனாலும் உன்னை உடம்பு பிரிஞ்சிடுச்சு, உன்னை உடல் பிரிஞ்சிடுச்சு, உன்னை மனைவி பிரிஞ்சிடுச்சு, மக்கள் பிரிஞ்சிட்டாங்க, எல்லாரும் பிரிந்து விட்டார்கள், உலகம் பிரிந்தது, கபருக்குள்ள நான் வரேங்கிறான் அல்லாஹ். நண்பர்களே, அல்லாஹ் எங்கும் பிரிவதில்லை, நம்மை அல்லாஹ் எங்கும் பிரிவதில்லை. அல்லாஹ்வை உடன் வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அன்பர்களே ஷைഖுமார்கள் நமக்கு தருகின்றார்கள். அவர்களுடைய சுஹபத், அவர்களுடைய தாலிமாத்துகள், அவர்களுடைய ஞானம்தான் அல்லாஹ்வை நம்முடன் உடன் வைத்து வாழக்கூடிய நசீபை நமக்கு தருகின்றது. அன்பர்களே, அன்பர்களே, அத்தோடு விட்டுவிடல. அல்லாஹ் சொல்றான், உனக்கு நான் நேசனா இருக்கிறேன், அது மட்டுமல்ல உன் கூடவே நான் இருக்கிறேன், அது மட்டுமல்ல நான் மட்டுமா உன் கூட இருக்கிறேன், என்னுடைய ஹபீப் யாரோ அவர்களையும் உன்னுடன் வைத்திருக்கின்றேன்.
அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நமது உயிர் கூட நமக்கு தூரம், நம்முடைய உயிரை விட நமக்கு நெருக்கமானவர்கள் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பர்களே, அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான், நம் உடன் அல்லாஹ் இருக்கின்றான். அடுத்து அன்பர்களே, அவனுடைய நபியையும் நம்முடன் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் வஇன் தஅது நிஅமத்தல்லாஹி லா துஹஸூஹா, இதுல எந்த நியாமத்தை உன்னால என்ன முடியும் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அன்பர்களே, அல்லாஹ்வுடன் வாழுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது சாதாரண பாக்கியம் அல்ல. அல்லாஹ்வுடன் அன்பர்களே, அல்லாஹ் ஒரு மனுஷனோட 80 வருஷம் 70 வருஷம் 90 வருஷம் ஒரு மனிதனுடன் ஒரு மூமினுடன் அல்லாஹ் இருந்துவிட்டு அன்பர்களே, அல்லாஹ் அவனை தண்டனை செய்வானா என்று அவர்கள் கேட்டார்கள். கொஞ்ச நேரம் சந்திச்சுட்டா சொன்னாங்க. உதாரணம், ட்ரெயின்ல போகும்போது கோயம்புத்தூர்ல இருந்து சேலம் வர்ற வரைக்கும் ஒருத்தர் கூட இருந்துட்டோம், 10 நிமிஷம் பேசிட்டோம், 1 மணி நேரம் பேசிட்டோம், வந்ததுக்கு பிறகு 5 வருஷம் கழிச்சு திரும்ப அவரை சந்திக்கிறோம். ஆஹா, அன்னைக்கு ட்ரெயின்ல பார்த்தவரா, வாங்கல இருங்கல உட்காருங்களேன்னு சொல்லி டீ சாப்பிடுங்க என்று சொல்றோம்னு சொன்னால் அன்பர்களே, சிறிது நேரம் நாம் இருந்ததற்கு நாம் இப்படி அவரை கௌரவிக்கின்றோம் என்று சொன்னால் 80 வருஷ காலம் நம்ம கூட இருக்கிற அல்லாஹ் அன்பர்களே, அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான், அவனுடைய ரஹமத்தை நம்மை தண்டிக்க விடாது என்பதை அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, அதனால்தான் அல்லாஹ்வை உடன் வைத்து வாழக்கூடிய நசீவை நாம் பெற வேண்டும். அன்பர்களே, எங்கெங்கெல்லாம் வேலை செய்து சொன்னாங்க, இப்படி கூட இருக்கிறது எங்கெங்க வேலை செய்து, ஒரு அநியாயக்காரன்ட்ட கூட வேலை செய்துன்னு சொன்னாங்க. அழகான சம்பவத்தை சொன்னார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் ஒரு கொடுங்கோல் அரசன், ஒரு கொடுங்கோல் மன்னன். எல்லாம் அவனுக்கு எதுல சொன்னாங்க, நமக்கெல்லாம் டீ குடிக்கிறதுல பால் குடிக்கிறதுல நமக்கு இன்பம் இருக்கு இல்லைங்களா, அவருக்கு எதுல இன்பம் இருந்துச்சுன்னா மக்களை வெட்டுறதுல இருந்துச்சு. மக்களை வெட்டணும், மக்களை கொலை செய்யணும், ரத்தம் சிந்தப்படணும், அதை பார்த்தவருக்கு சந்தோஷம். இப்படி இருந்தார். ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டாரு, 60 பேரை கூட்டிட்டு வாங்க வெட்டுங்கன்னு சொன்னார். முதல் 10 பேராக சஃபில் நிற்க வைங்க என்று சொன்னார். 6 சஃபா நிற்க வச்சார். முதல் சஃபில் ஆரம்பிச்சாரு, பாப்பா வெட்ட ஆரம்பி, வெட்டுகின்றார். 9வது நபர் வந்த உடனே அடுத்து 10வது நிற்கிற நபரை பின்னாடி போயிட்டான். பார்த்துட்டார் மன்னர், அப்படியா பின்னாடி போயிட்டியா, தப்சீலாம் நினைக்கிறியா, பரவாயில்ல இரு. அடுத்து 2வது சஃபை வெட்டுறாங்க. 11லேருந்து ஆரம்பிச்சு 19 முடியுது. அங்க திரும்ப அங்கிருந்து 3வது சஃபுக்கு போயிட்டார். இப்படி 6 சஃபு தள்ளி போயிடுறாரு. பின்னாடி தப்பிச்சு பின்னாடி போயிடுறாரு. கடைசி ஆளா 59 பேர் வெட்டப்பட்டுறாங்க. 60 யாரு, அவர் தானே நிற்கிறார். போயிடலாம் நினைச்சு 60வது நீதாண்டா வா வெட்ட சொல்றாரு அந்த மனிதர் சொன்னாரு, அரசரே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றிருங்க, நான் போக தயாரா இருக்கிறேன். அப்படியா, என்ன ஆசை சொல்லுப்பா, சாவர நேரத்தில் சொல்ற, சொல்லு பரவாயில்ல. ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அரசர் அவர்களே, உங்க கையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த அரசவையில இங்கேயும் அங்கேயும் 2-3 நிமிடங்கள் நான் நடக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா அந்த மனுஷன் பார்த்தா அர்த்தானப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதருடைய கையை பிடித்து அரசர் இங்கிருந்து அங்கே நடக்கின்றார். போதுமா, இல்ல அங்கிருந்து இங்க வாங்க, இங்கிருந்து அங்க போங்க. இப்படி 2-3 நிமிஷம் அரசர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அந்த மனிதருடைய கையை பிடிச்சிட்டு இங்கே அங்கே நடந்து போயிட்டு வர்றாரு. வந்த பிறகு இப்ப வெட்டலாமா உன்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த கொடுங்கோல் மன்னனை பார்த்து, அந்த கொடுங்கோல் அரசனை பார்த்து இந்த மனுஷன் சொன்னாரு, இவ்வளவு நேரம் என் கையை பிடிச்சி நீங்க இருந்தீங்களே, இதுக்கு பிறகு நீங்க என்ன வெட்ட போறீங்களான்னு கேட்கும்போது அரசர் மாறி விடுகிறார். சொல்றாரு, இல்ல இல்ல, உன் கையை பிடிச்சு எப்ப நான் நடந்துட்டனோ உன்னை வெட்டுறதுக்கு நான் தயாரா இல்லை, மன்னிச்சிட்டேன்னு சொல்றாரு. அன்பர்களே, கொடுங்கோல் அரசனும் கூட சற்று நேரம் அவன் நம்முடைய கைகளை பிடித்து விட்டு நடந்து விடுவானே, ஆனால் கூட இருந்துட்டான்னு சொன்னா அவன் வெட்ட மறுக்கின்றான். அவனுடைய கருணை, அவனுடைய உள்ளம் நம்மை வெட்ட மறுக்கின்றது என்று சொன்னால் ரஹமத்துல் ஆலமீனுடைய ரப்பாகிய அல்லாஹ், ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ், அர்ஹமுர் ராஹிமீன் ஆகிய அந்த அல்லாஹ் அவன் நம்முடன் 70 ஆண்டு காலம் 80 ஆண்டு காலம் 90 வருஷம் நம்ம கூட இருந்துட்டு அந்த ரஹமத்தை நம்ம கூட வச்சுட்டு நம்மை அதாபு செய்ய மாட்டான் என்பதை ஷைഖுமார்களுடைய கணம் பிரிக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை எப்படி ஆதரவு வைக்க வேண்டும் என்பதையும் மறுமையிலே நாம் காப்பாற்றப்படுவதற்கும் அன்பர்களே அவர்களுடைய கரம் தான் நமக்கு உதவியாக இருக்கின்றது என்கின்ற வகையிலே அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். அன்பர்களே, அல்லாஹ்வை உடன் வைத்து வாழக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய பொருட்டினால் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். على النبي
یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم لا الہ الا انت یا اللہ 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 استغفرک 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 یا محسی استغفرک یا محسی استغفرک یا محسی استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس المذل السمیع البصیر الحکم العدل اللطیف الخبیر العلیم العظیم الغفور الشکور العلیم الکبیر الحفیظ المقیت الحسیب الجلیل الکریم الرقیب المجیب الواسع الحکیم الودود المجید الباعث الشہید الحق الوکیل الخبیر المتین الولی الحمید المحصی المبدع المعید المحیی الممیت الحی القیوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن المعالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام المخرج الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور واتوب إليه يا الله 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 يا الله
یا محسی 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 صلی اللہ علی سیدنا محمد الحجازی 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 وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی اللہم صلی علی سیدنا محمد الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الى روح سیدنا و مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ ثم الى روح سیدنا خواجہ معین الدین الاجمیری غریب نواز الشیخ محی الدین ابن العربی ابی الحسن فرقان نظام الدین اولیاء جنید بغدادی معروف کرخی رضی اللہ عنہ صدی سقطی رضی اللہ عنہ ثم الى ارواح جمیع اولیاء و جمیع مشائخ الثلاثہ خصوصاً الى روح حضرت نوری شاہ علیہ الرحمہ ثم الى روح عارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ ابی السید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم پامہ سیدہ شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب شہناز حسن مولا شیخ علی شاہ ذاکر علی شاہ شاہ التزم الولی المعز محبوب صاحب مشتری بیگم ثم الى ناگئی سلطان صاحب ثم الى روح سارا ماں ثم الى خصوصاً الى روحی اسما فاطمہ اللہم اغفر لها وارحمها وکفر عنها سیئاتها اللہم ادخلها فی جنات الفردوس اللہم نور قبرها ثم الى روح لیاقت ثم الى عطاء الرحمن ثم الى ارواح جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم برحمتک یا ارحم الراحمین فسحل یا الہی کل صعب بحرمت سید الابرار سحل الہی انت فی حالی محول فبدل ذلتی بالعز بدل ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہم ربنا اشفی عقی اللہم ربنا طول حیاتہ یا محیی طول حیاتہ یا حی یا قیوم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ واحفظہ من جمیع الامراض والآفات
اللهم طول اعمارنا واعمار آبائنا واعمار امهاتنا، اللهم طول اعمار اولادنا وازواجنا، اللهم طول اعمار اخوتنا واخواتنا واولادهم وازواجهم، اللهم طول اعمار احبائنا واولادهم وازواجهم، اللهم ربنا اشف اجن شفاء كاملا عاجلا مستمرا، اللهم طول حياته، اللهم اشف حسن قاسم شفاء كاملا عاجلا مستمرا، طول حياته يا خدير يا خدير، اللهم اشف سيد شاهد، اللهم اشف مرضانا كلهم وطول حياتهم مع الصحة والسلامة والعافية، إنك على كل شيء قدير. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.